بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگیں مئے حدیث ءِ موضوع دعا ءِ فضیلتاں چہ یک فضیلتی ءِ بابت ءَ ایں۔ انچو کہ سنن ابی داؤد ءِ حدیث انت، عن النعمان بن بشیر رضی اللہ عنہ، حضرت نعمان بن بشیر رضی اللہ عنہ روایت کا، عن النبی صلی اللہ علیہ وسلم قال، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، الدعاء هو العبادة، دعا کہ ہستیں عبادتیں۔ پدا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، قال ربكم، اللہ سبحانہ و تعالی وتی قرآن پاک ءِ تہا ارشاد فرمائنی، ادعوني أستجب لكم۔ اللہ سبحانہ و تعالی اے آیت مبارک ءِ تہا حکم دیگائیں وتی بندہاں، ادعوني، چہ منا بلوٹے، منا دعا بکنے، أستجب لكم۔ اللہ اکبر۔ اللہ سبحانہ و تعالی اے آیت مبارک ءِ تہا حکم داتا اولی دعا ءِ، پد رندا وعدہ کتگی کہ شمے اے دعا استاں کہ شما ہمے دعائیں لوٹے، اے دعائانی جواب ءَ من شمارا دیاں۔ و ہنچو کہ دگہ صحیح حدیثاں تہا اتکا کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنتا کہ یک شخصے انگا دعا لوٹی تو آئی ءِ سے حالتاں، یا انا اللہ سبحانہ و تعالی فوراً آئی ءِ دعا ءَ قبول کنت اور آئی ءِ جواب ءَ ہما ٹیما ٹیم دنت، یا انا دومی ہمشیں کہ اللہ سبحانہ و تعالی آئی ءِ سرا یک مصیبتے چست کنت، و سیمی ہمشیں کہ اللہ سبحانہ و تعالی آئی ءِ اے دعا ءِ اجر و مزد و ثواباں قیامت ءِ روچا آئی ءَ دنت۔ چہ اے حدیث ءَ چہ زانگ بی عزیزان محترم کہ باید انت کہ انسان زیادہ چہ زیادہ اللہ ءِ بارگاہ ءَ دعا بکن، پرچا کہ دعا انچو کہ گوستگا حدیث ءِ تہا کہ یک عبادتے۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں دعا کنگ ءِ توفیق بداں۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔